بسم الله ڀلي ڪري آيو ادي اچو اچو ويهو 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 ادا ڀورل اٿ ادا ادي وارن کي پاڻي ڌڪ ته پيار وارو ڪر. ها پياريان ٿو ڇو نه. ادا توهان ڇو ٿا تڪليف ڪيو اسان پاڻ ئي پي وٺون ها اسان جو پنهنجو گهر ته آهي ادا. ادي سڄو ڏينهن ڪم ڪار ڪري ڪونه ٿو واندو ويٺو آ ڪو ته ڪم ڪري نه پاڻي پياريندو ته ڀلا لهي ويندو ڇا. وارو ڪر دا. اچو اچو ٻئي اهو ڍڪ ڍڪ ڪري پيو. ٿورو ٿورو ڇو ڀلا پاڻي ڪونه هو ڇا ٻيو. ها دا پاڻي جي کوٽ آ ڏسي ڪونه پيو ٿو. درياء سڪو پيو وري ڪينال ٿا ٺاهن. هاڻي ڀلا ٻڌايو ڇا ٿيو؟ ۽ اسان جون زالون راضي ٿيون؟ ڪڏهن ٿيون هو پنهنجي گهر اچن ۽ ڪڏهن ٿا توهان پنهنجي گهر وڃو؟ ادا انهن اسان جي بيعزتي دل تي ڪئي آ. ته پوء توهان به هٿيار سڌا ڪيا هوندا نه؟ نه ادا توهان ڀائرن جي ڪري مان زهر جو ڍڪ پيتم، نه ته توکي ته خبر آ منهنجو نالو آ گرمي گرمي، جي اک کڻان ته ماڻهو پگهرجي وڃن. ها ادا ۽ مان آهيان سردي سردي، مان به هڪل ڪيان ته ماڻهن کي ڏڪڻي شروع ٿي ويندي آ. اسان اها حاجياڻي ۽ مانڌاڻي جي نزلي ورتل پيرن ۾ ڪريا پيا هياسي. ادا انهي ڏائڻ جي پيرن ۾ ته ايڏي ڌپ هئي ڄڻ ڪتو مري ويو هجيس. ۽ انهي ابتي سبتي وچ ۾ نه ڳالهايو. ادا اهي ٻئي منهن جا ڌڙا لڳا پيا هيا. نڀاڳا چرن ڦرن ئي ڪونه پيا. معنيٰ توهان جي دل تي بيعزتي ٿي آ. ادا توهان بيستن جي زالن اسان جي بيعزتي ڪئي آ. ها ڇا ٿي ڳالهائين؟ ادا معاف ڪجانء ادا توهان جي بيستين زالن اسان جي بيعزتي ڪئي آ. ساچاڙي تون ته منهنجي محبت جي ملائي هئينء. پيار جو پپيتو هئينء. مان ته تنهنجي عشق ۾ لغڙ بڻجي وتان ٿو آسمان ۾ اڏامندو. اهو لغڙ جنهن کي سدائين 5 فٽ جو پڇ ٻڌل هوندو آهي. حاجاڻي تنهنجي هير منهنجون هڙٻاٺون ڪڍي وڌيون اٿئي ۽ منهنجي ٻوٿ ۾ 89 سال جي ڪراڙن وارا گهنج پئجي ويا اٿئي. مان نورل نورل ناهيان رهيو. مان ته چوان ٿو مان ته چوان ٿو ته ڀتين ۾ مٿو هڻي هن ڀتين کي ٻور ٻور ڪري ڇڏيان. او ادا نورل، او منهنجا سڳا ڀاء تون پنهنجو پاڻ کي سنڀال چريو نه ٿي. مان هن ڀتين ۾ مٿو هڻي هن ڀتين کي ڀور ڀور ڪري ڇڏيندس. ادا نه نه اها غلطي نه ڪجئين. ڀت ۾ مٿو هڻندي مٿو ڦاٽي پوندئي. ادا ڀورل تون به جهليس نه ڏسين ڇا ٿو. نه ادا ائين نه ڪجانء. هڪڙي هڪڙي ابي جا پٽ آهيون ادا ائين نه ڪرائين. ڇڏ ڀورل مون کي ڀتيون ڀڃڻ ڏي. ادا جي ڀتيون ڀڃڻ ته ڀتين کي ڪجهه ڪونه ٿيندو. تنهنجو مغز ڦاٽي پوندو منهنجا ڀاء. ادا جي هاڻي به تون منهنجو چوڻ نٿو وٺين ۽ ڀتين ۾ مٿو هڻين ٿو ته مٿو ڇا ڦاٽندو تون هي جهان ڇڏي هليو ويندين. مان اڪيلو ٿيندس اڪيلو ڪتي وانگر گهٽين ۾ پيو رلندس ادا. ادا توهان پاڻ کي سنڀاريو. انهن اسان تي قرب جي ڪاتي ڦيري آ. اسان به انهن سان اهڙيون تعديون ڪنداسين، گوڏن ڀر ويهي اسان کان معافيون وٺندا. ها ادا ها، انهن ٺوهين جو اسان کان سوا ٻيو آهي ڪير؟ ها ادا نورل، تون وڌيڪ گند نه ڪر، مون کي ڏس، مان مانڌاڻي لاء ماندو ٿيان ٿو جو تون هروڀرو پيو ٿو ائين ڪرين. ٽيون ڪو رستو ڳوليو، اهڙو رستو ڳوليو جو هو پاڻ اسان وٽ اچن، اسان کي هنن وٽ نه وڃڻو پوي ۽ هو پاڻ گيسيون ڪنديون هتي اچن. ڪڍو ڪو رستو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.